بسم اللہ الرحمن الرحیم۔ میݙے ناظرین، میݙے سامعین، دلبر مولوی دا تہاکوں سلام پہنچے۔ میݙا چینل سبسکرائب کر گھنسو۔ اڄ اساݙی ٹیم آڑا جعفر پہنچی ہے۔ آڑا جعفر دے بڑے مشہور مزاح نگار شاعر، سوہݨی خوبصورت لوکیں کوں کھلواوݨ والی شاعری کریندن، محترم جناب محمد رفیق امداݨی المعروف رفیق گلشن صاحب۔ ساݙے دوست ہن، سڄݨ ہن۔ انہاں دے ابے بزرگ دا ناں جیڑھا ہے، او ہے غلام فرید خان امداݨی۔ محکمہ تعلیم دے وچ اے نوکری کریندن۔ 1990 کنے شاعری کر کے لوکیں کوں کھل عطا کریندن۔ حالانکہ زمانہ رواوݨ تے چوتا ٻدھائی ودے، اے خوش قسمت عظیم انسان ہے جیڑھا لوکیں اچ کھل ونڈیندے۔ اے پابند شاعری تھوڑی کریندے، آزاد شاعری زیادہ کریندے۔ پیروڈی وی ہک خوبصورت ݙا آندی ہے۔ جی گل رفیق صاحب، ٹھیک ہو، سیٹ ہو؟ الحمدللہ سئیں، اللہ دا بڑا کرم ہے۔ جی، تہاݙیاں بڑیاں خدمات ہن، لوک خوش ہن تہاݙی شاعری کنے۔ انہاں کوں کلام عطا کرو، ماشاءاللہ۔ کمال مہربانی ہے دوستیں دی سئیں، مولوی صاحب، تہاݙی مہربانی ہے۔ سائیں جی۔ تساں ساݙا پروگرام ریکارڈ کیتے، جی۔ یاد کیتے وے۔ جی، اوکے۔ تے اساں ایویں تھوڑا جیہا جی، سناؤ، نواں ݙوہڑا سناؤ۔ اساں کم دی ڳالھ نئیں کریندے، اساں گٹے پیندے ہیں، او تئیں جے تئیں خون آوے۔ واہ واہ۔ تے آپاں پی دی پی پی کھس گھنوں پچھے، او آپ لئی رہے پی پی، پی پی۔ واہ بھائی واہ۔ تے ہݨ نانی دا لاہݨا ݙیوݨا ای، ݙوہترا نہ بھرے، نانی آپ بھرے، مہنگائی ہے۔ ہائے ہائے۔ تے گلشن واہندے ݙاند کوں مارو سوٹا، او کھوہ بھنسی بجے، اللہ اللہ خیر صلا۔ اللہ اللہ خیر صلا، واہ بھائی واہ۔ ایویں ہک ٻیا ݙوہڑا عطا کرو چا۔ واہ واہ، بہت خوب سوہݨا ݙوہڑا پڑھیا مہنگائی دے خلاف۔ اوہے جو سئیں کوئی آکھے میکوں پینگھ جھٹاؤ، جیلے گھن ونڄو ہونکوں ݙیو پھاسی۔ ہاں، اے مشورہ ہے، واہ۔ کہاں کھجی دے ٹوکے ٹکواؤ، جیندی عمرا 100 کنے اتے ہووے۔ واہ واہ۔ کوئی لاہݨا ݙیوݨا ان منگے، اوکوں ٻیر دا جھانبھا منہ اچ مارو۔ واہ۔ گلشن جتھاں رات ٹکو، چاؤ سوڑ کھٹڑا بھنی آ۔ واہ واہ، اے ہن گلشن دے مشورے تے نصیحتاں۔ تہاݙی مہربانی، شکریہ، خدا حافظ۔